کت بانکا حسابی داشته؟ حساب چه حسابه؟ من تا همی هنو باور نکنم که ای حساب پچ کته، کدی حساب بوته، 50,000 پول حساب مان بوته. بلکه آ شنبه دیگه شنبه یه. دیگه شنبه؟ منی پهکی مدارکان اجیا دیم من چو پچ کو. من اش گوشان تیگم. نوشته کد واجه شنبه روزکار. منی یه تاک چه فتوکپی شناسنامه همو دانته پرونده. دیگه شنبه؟ من پچ کرته. تو پچ کرته؟ ها. تو پا تو یک حسابی پچ کرته. تو چه پچ کرته؟ خانه با تو پا زگانم حسابی پچ کرته. پاکم پچ کرته. دیدک، دوری، پا وتم، پا تو، پا مینیمات، پا شنبل، شنبل بهتی زوراکه دیگه. نورس، من نشار. تو هیچ پریشان مبه. منی مال شاهی مال، شمی مال، هیچ فرقی نکنت. من پریشان نهوں شنبل جان. خدا تو جنده نصیب و قسمتی بکن. بله شما بچار ایدم. باندا واجه ماشین که یاره، یک چهری من ته پیرزآباد بجنو، بلته هرچی حسودی مردم و چمانش بترکن. و تیرگش نپاتن تگن ته چمت کنه. بهایی کنی شنبل، تا کدی تو بیکار بگرده وه سرا؟ منی خیال ہمشی کہ بہتر ہے کہ بہائی بکن، دو کوٹی لوگ پہ واد اڈ بکنتی۔ خب، می چوک آریاس گر چطور بی؟ وا تر من ما۔ تے ای دنیا من یک مردم ہے کہ منی حیال داری، آہ من ما جان ندرم پتو۔ ناکو آروس ببی، رندا بیکار بگردی، فایده چیه گڑا؟ یہ یا خبری۔ ای ماشین ته می دست یهته۔ من شیگه با کو دیگه ما شمار ماشین نرسیان۔ چیرمش می پادیں، کار کوی کشیں، من مسافر کشی کنم، من کار کنم۔ واجه راست جکی گور، راست جکی گور، بیا سوار به، بیا سوار به رفته۔ ته ای خط کار۔ تو وڑے ہر سواری بلد نه، رانندگی بلده؟ بابا بلد بوم، بلد بوم، بلد بوم۔ یعنی پهکان هما دی رانندگی و بلد بوتگن، اماد بوتگن۔ وڑے مردم رانندگی یکم بلد بیته۔ کاری ہمشی۔ تو چہ شہری سرا بلد ببے، ماشین درو زن زبیل بیم پہ۔ آره، صبر چطور کنه؟ لوگ، لوگ چون کنه؟ نه ناکو، کار، کار چہ پہکان ضرور تره۔ کاری بی لوگ ہم بی۔ بابے، شما چگی مردم ات؟ شما کسه هما مردم گروه گنان۔ هنگه هیچ ماشین نیاته، شما را گه زودتر حیال زورته؟ هنگه هیچ علم نه، هر یکی پوا یک ٹوٹل جنگه۔ عجب احوالے۔ ناکو اگر راستی گوشته، گڑا المه۔ واجه پچی دروگ بندو؟ بچارے، باند ہم آخری مہلت انتی۔ مروچی من شانس زورا کد۔ من مروچی ہم رستینوں باجستگتا۔ مروچی آتک دب دوار من۔ تو بچا، مروچ شانسی بو۔ دگه باند برم بیار نی؟ ہاں۔ بل دگه ڈاکیش گپتگوں۔ نوں بانکی 2 میلیون تومن لوٹی۔ ہم بانک کارباران گیشینه گوشاں۔ او آرزو ہم شما نزن چیه، بلے من اش گو 2 میلیون تومن تر باید انت ہور ببیت۔ چی؟ 2 میلیون؟ ہاں۔ من گوشتم، من گو مار 2 میلیون تومنی نیستیں۔ بلے سرپد نبتم کہ شیشی ضرورت ہیں، باید بریه چه پول۔ ما چه کجا سرجم کنه؟ بچاری۔ بزان۔ من گوشم په بزان بها کنین 2 میلیون دریه۔ چی؟ یہ بزان من 3 سال اینچه زحمت کشته و اینچه بزگی کشته، همه تین بزان زیره بوا کنه؟ یہ خبره نبی۔ ہاں۔ موتور۔ شاہی جان، موتور بها کن۔ موتور ات که بها کو 2 میلیون پوره۔ چی؟ مگه زن موتور چین کرا ارزیته؟ تنها ناکو باران مشکل تو حل بکن۔ بلے کئی کرا برویں ما؟ ناکو، گوہرامی کرا۔ گوہرامی کرا گوشی زر بازیں، ہنچیں سرجاہانی پریں، خدای گیشتر بدہ۔ بعد تی سنگتے؟ ناکو، ما ترا ہیچ نگوشتہ۔ یعنی من ترا نگوشتہ۔ یکی ہم بر پہ منی ہاتر تو بر گوہرام یه روی بجن۔ بلکہ تی روی زو۔ یہ راستے کہ گوہرام منی سنگتے، دوستے۔ بل من اگر آئی گورا برو، بوشی کہ منی گورا زر نی، یا منی نداد۔ گڑا شور چیه؟ زانه، اگه تئی ہبری نزو زانه دگه شوری چیه؟ شوری شیه پاک جام بن گرد لوٹی بگه۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مروچی ورنانی دماغ بچاپ۔ مغز جاگہ پگل پورا۔ نه، ناکو جان، من مسکره کو۔ پیرزآباد یا که تی ہبر مزوریته؟ ہر کتی ہبر گڑا نزو، بعدن گرد لوٹی ماشا بگرے۔ گڑا زرانا کدی انڈے تو؟ ہنچو کہ گاڑی بہا بون۔ گاڑی بہا بی، گاڑی بلکہ چپ بی، یا بہا نبی، یا بونگ گپت، گڑا چہ ورشی ہیں، چہ کجا کارے؟ بے بلاہی باتے۔ من ماشین چه گوشت تو؟ من ماشین چه مگو، من ماشین بے بلا با۔ من برات یک کارے بکن، تا برو یا وامی چیزے بگر مارا بدے۔ شہر من گوار، انشاءاللہ من چارم وتی زور جنم۔ ناکو جان، من باز باز تی منت وارم۔ باند ماشین تئی ہتیں۔ راست گران شہر، راست گران شہر۔ او آڑے شمبل۔ ہچ نہ، مروچی گڑبڑ۔ واقعی۔ او من حیال ناکو باران ہے۔ ناکو باران ہے۔ یا اللہ۔ یا اللہ۔ یا اللہ۔ یا اللہ۔ یا اللہ۔ یا اللہ، یا اللہ۔ فرمای، وشتی۔ واجہ بنندے۔ وشتی۔ آشنا بیٹے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے واجہانو مجبور کتگاں کہ شمارا اے زرانا بدیانتے۔ چہ پولا باران ما ترا دیں، ما پدا چہ تئی لوٹیں۔ والا انی و زمستان ہیں، کارباری و نے۔ اے پول ما اشتا بوتا پہ سختی سوری۔ نی اے پول شاتر چہ واجہ باران و نہ، نا؟ واجہ ہچ پریشان مبی، ہچ دیر نبی، زیت کہ من شمی زران واپس دے۔ میلیون 500 واجہ گوہرام کتا، 500 تومن واجہ شہداد کتا چرے زران۔ شریں واجہ، شریں۔ ثوابی ہست۔ من انشاءاللہ تعہد کنم شمی زران واپس دے۔ نو رندا کہ ماشین یا شما واجہ ہم سبارگی منی دعوتے۔ تو یہ کار کنے، آ گوابزی کوروکیں چہ آزمان کہ دو توکیں۔ واجہ برینو۔ من وت تیارم۔ واجہ روزگار زران تیار کو؟ جی ہو، ناکوی دستان۔ واجہ ساعت منی کانٹان ہے۔ نقد لوٹے یا کارت بدے؟ نہ شر، ہما کارت برابر ہے۔ واجہ بلوچی، واجہ روزگار کاران مروچی برابرش کنیں۔ آؤ، ماشین ہم مروچی تحویل دیں۔ درست کارانی بکنیں۔ یا گزارشگری ہم گوانک بجنیں، بگوشیت کئیت، انشاءاللہ ما شمارا برنامہ برجم دارگ لوٹیں۔ شر، وش۔ واجہ ما ہم لوٹیں تئی بانکا حسابی پچ بکنیں۔ من گوشاں ناکو جان، پہ مروار چے، پہ چوکاں ہم شما حساب پاک ہے؟ نہ، تئی ہبر گر ہنچ کنوں انشاءاللہ۔ وش واجہ، مئے وش بہتی کہ شما مئے بانک توکا حساب پچ کنیں۔ واجہ روزگار، شمئے ماشین برابر و تیار ہے۔ مروچی مئے ہمکاران درستیں کارانی کنن۔ آ کوٹی نشتگ انت و کاربارانی کنن، شما مروچی ہم ماشین تونی برے گو۔ بلے باندا تا پوشی مارا یک برنامہ برجم دارگ لوٹی ہمی ماشین واسطہ۔ انشاءاللہ اگہ ما گوانکو شما بیائے آ برنامہ ہور بیں انشاءاللہ۔ انشاءاللہ۔ دل جم بے رئیس جان، دل جم بے۔ مبارک شما واجہ، شما مبارک۔ او شر نوک، نوکیں ماشینے ناکو۔ من گوشوں دگہ مردمان ترا گوشن کہ تئی زامات سکیں ماشینداریں سیٹے دگہ۔ ہو، کامیابی ناکامی کم جاہیں۔ کامیابی زندگی ءَ یک رندے کہ دروازگ جنتے، بلے ناکامی ہر روچ دروازگ جن۔ تئی کامیابی ءِ اولی قدم ہے کہ تئی اللہ تعالی قبول کتگ، تو لیک کے بالا روگا ہے۔ تو سنبھال وتی سنگت ساریاں، شر شیطانی نا ہمراہ داری مکنے، تئی زندگی تامین ہے۔ اگہ شمبل جان تو ہبران ناکو بزورے و ماشین ہلنگ دلنگ مکنے، کار بکنے، تو پہ وتی زندگی پیم کنے۔ من برات، اے ہبران بزور، اے وشیں ہبران، اے وشیں گپان عمل کن تو۔ ٹیپر روشن کن، واوڑے۔ چینچو چیزی ہے، آ چراغوک چی؟ درو بروبر ہے۔ اے چیز کمی نہیں۔ کندیشن تی۔ درو بروبر، پہ کیا یک۔ گاڑی پگا شمبلی گاڑی، پدا ہم کمپانی پیرزابا۔ پدران چاری، پدران۔ چونے چون، آنگو بہ، کشو بہ، کشو بہ، کشو بہ۔ آنگو بہ، آنگو بہ، اے چیر ندیستے شان، آنگو بہ۔ مشتی ہاتھ کتی نامه، چو مکن۔ شمبل جان، تو جوست کن، دلا میں اور میں شیرنی کجا۔ شمبل جان، چابیان بدے وڑے چکر بجن، بچک درو اشتاتگاں۔ تو وت پیرکوی ہر سوار بہ، دور موری بجن، بلا کن وتا گڑ مت۔ اسبانی حراب کنے۔ سلام علیکم، شمبل جان، چی حال ہے؟ چطورے؟ وش درائے۔ خدا تی شانسا گیشتر، وشتر، مستر، شوقتر بکن۔ بلے زانے چی ہے؟ اے ماشین کہ تو وت سوار مبے، اے ماشین بن بگرا۔ دگہ چی درد ہوا اے ماشین؟ اے ماشین لائق سواری ہے؟ نہ، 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 درو۔ اے ماشین سواری نہیں۔ شمارا بگوشو۔ گڑا پمن دلا گڑا ورگی۔ گندے؟ کوپ۔ گڑا ما ای ماشین لوٹیں بہا بکنے۔ شریں بہائی کن۔ بلے یا چہرے بیروی پیرزآباد بازارا بجن تا ہر یکے بزان تو چونیں گاڑی کٹتا۔ شوشگیں، پیشن، گالک، چراگان، یہ درہیں ملکاں حال شنگتا کہ واجہ گاڑی کٹتا۔ زان بیچارہ اللہ اگہ عزت بدا چون بردا۔ گڑا ای ملکان واجہاں کئے سہی کتہ؟ معلوم ہے دیگہ۔ حالی کہ پہ نوٹو پہ برزی تو بزن درستاں رستہ۔ شمبل جان، بلی مزارا گو جکاں شو وتاس میہاں۔ بریں کولی کو پہ منی واسطہ، بریں چہرے بیرے ویجنے، دے مردم ما گوشن کہ پیروز ٹوپ جان۔ بچہ نوٹوپ، تہران یا جای ہے ٹوپ خانہ نامی۔ ترا بایدن ببرن ہمودا۔ ترا وتی کی تو ای گپ جنہ؟ نوادا کوری ہرے نبیتگنی گاڑی رستگے و ہمیں جواب۔ چہ شمبل، ای ماشین ہمیں اول سرا اگر شری سرا آبندی مبی و ہیچ درد نوا۔ ای ماشین مانا ہر گاڑی مانا یک۔ واکی، شمبل واکی۔ آبندی چیے؟ آبندی چطور کنن؟ تو سویچ چان بدے، من تو واسا آبندی کن، تو سویچ چو مور مور داشت کن، من چطور آبندی کن تی واسا؟ تو وچی ندیستو کہ نبوتگ شمبل؟ سویچ بدن نا۔ تئی پت پیرے و داد دئشتی بیتگاں۔ شی داداں ہما مرد دیاں، پیریں پتاں داد داتگاں۔ اڑے کلیتانی دیں بلی آبندی کن، شوقی کن تی واسطہ۔ ندیدکی مکن، بدئی نا۔ بدئی تو ندیستکی و نہ ہے۔ بچکا، رو! سوار مبی، جانی هستی۔ 300 لیڑ یاد جا۔ اللہ، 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 مرد۔ آی، آی، آی۔ برات سیچن نہ جنو۔ سیچن مجنو، باز کو درد کنا۔ درد کنا، سیچن نہ جنو، سیچن نہ جنو۔ مرو میتگ، مرو میتگ، میتگ راست بانی۔ دیستے چونی کو شمبل شاہی۔ اڑے شمبل، من تر نگو بانک وت ای ماشین زوریتے، تر چار کران پول دانتے، بل تو خبر سر واجہ، واجہ، کیک۔ ایشانی ہون کی دانتے؟ ہر دی تر گرا۔ چی اعدام کنی ایران شہر؟ من ہم بری، من ہم بری ایران شہر۔ من چیز پہلوگ محلوگاں پہ ژنداں۔ یار جان، تو درستاں شرتر ء وشتر ئے۔ تو لوٹے ہمدا برو ٹاگی بکنے، زرے بکمائنے۔ نہ، ادا نیستیں پولون پہ۔ اوہ، ناکو باران۔ اوہ، اوہ، ناکو باران۔ یہ چہ گپی؟ بل کم کہ منا بی بیاک۔ زان منی مالو، شاہی مالو، شمبلی مال پرک کن۔ من کریچ وام پریں چار کرا، من رسی کریچ وامان دوں۔ اوہ۔ شمبل بچا چونت کو؟ ای درستانی ہر جان کئے دنتے؟ من نزانم شما پچی پہ من میاری کنی۔ شما وت سوار بوتگا، من سوار نکوتگا۔ بلے تئی ماشین بیتا۔ درستان تر جاہ کارن۔ ہر دی تر گران۔ انو ماشین نزورن۔ نیم بہائی زورے۔ نیم بہا چین کرے؟ 10 تومن، 12 تومن۔ اوہ۔ پہکی منی واہگان اد ہاک کو، پہ منی واہگان ہاک بوتا۔ کلام تر بگی گورکوک۔ من گورکوک نہ رامین، من دست پروشتہ چون چونڈے، ترا وتی واہگان گمے۔ شمبل، تو ہچبر تچک نہ بئے۔ ہمیشہ تو چوٹے کہ چوٹے۔ چوٹا چہ مثل ہوشگا تچک نہ بئے بپروشگا۔ ہمے زرے کہ من دزیر بیتگم، من باندا تی سر ہڈا چہ گرونش۔ اوہ۔ خدا ترا بکشیتے۔ ما اگہ بمرتین منی ہون تو داتگا۔ اوہ، اوہ، دس۔ گورکوک، گورکوک، گورکوک کجے؟ گورکوک، گورکوک، او گورکوک بیا۔ چی بیتا؟ چی بیتا؟ گورکوک ترا چی بیتا؟ دکتر چی، چی بیتا؟ انشاءاللہ شر بیت۔ ہچی نین، بس پروشتہ۔ پروشتہ؟ من واللہ بیل، من ترا پچ راحتی بیلوں۔ چیز کن بریں پزشک قانونیا۔ ہر جریمے بی چہ تو گروں۔ پہ من چی؟ درستن ہر جا مچ تو گروں۔ پا جتا پروشت پروشت کتگن تو ہچ نہ کتا۔ حیراتی ندیدو۔ شما سوار بوتگن۔ آن من گاڑی پہلو پلائیں۔ جی تئی دپے۔ خیر کنی واجہ، خیر کنی۔ خیر کنی واجہ، خدا را شکر کنی۔ دیگه پیش آمدی چیزی نبوتا۔ آمبولانس برابر شی بری ایران شہر۔ اوہ، من دست۔ اوہ، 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 من دست۔ اوہ۔ اے ماشین پہ در داغون نے کلان، دا سقمی، دا ستونی ہستی، دری ہستی، دا کہ کامپوتی ہستی۔ یعنی چپا لیچ پیچ، اے رنگ ہاں نبیشی۔ شی اگاں شما ہر کجا ببرے، ہمے ہشتیں ہپتیں نہ وتیگاں وا۔ بابا، زیکیں روچے ما خرید کتا، نوکی صفری۔ ہر جیا شی باز شانسی داری داں، پلاستیک کی ہچ شمار بیمہ چیزی نداتا مگا؟ بیمہ نہ کہ رانندہ گواہی نامہ نیست، مشکل تو می ہمیشہ۔ اودا آہرا چینچکی زورے تو؟ ما آہرا 12 تومن گیش زورتی نکنم، واجہ شما ماشین نا۔ 12 تومن؟ ہاں، واجہ۔ 12 تومن چی؟ نہ، تو یک دو تومن پر کن۔ چورے مالی، ہاکان نرچا، ما چہ دور آتکگیں۔ خدا بندہ۔ نہ، ہمیشہ شما اگہ داتی کنے، من ہمے 12 تومن واجہ۔ ناکو، ہشکیں زلرے۔ شر گڑا، باندا کائیں کول نامہ کنے راست۔ گڑا کول نامہ کنے واجہ۔ شر واجہ، باش۔ باش۔ باش واجہ، باش۔ خدا حافظ۔ باش۔ اے 5 تومن، شمبل۔ 2 تومن آ بندہ خدایانی زران بوتے ناکو۔ بیا۔ ہرچی ہم ہرج آ دوا دکتر درمان آ ٹپی ٹوریانے کرتے۔ حالا شان بیل یار جان ول کن نہ، زر لوٹی واجہ، ما اے کجا بدیں؟ تمام زر و پولانی شمبل ہمے 5 تومنے۔ شمبل، چوکاں مزنینان ہبراں گوش داراں بہ ہمے روچان واسطہ۔ نی بگا کئے زلال کتا؟ اگر تو منی ہبر بگپتیں، ماشین ہمودا بہا کتیں بانکا، 35، 40 تومن ترا گون مروچی۔ تو پہ وا یک لوگے ہاڑ کتگا و تو کاربار ہم کتگا۔ شمبل، من دیگه یکین چہ تئی کاران دم برد۔ اللہ شکرا کہ دیگه بلا بتری سر نبوتا۔ خوب شمبلی جن سالمه۔ شکر کن کہ دیگه ڈولی مسئلہ نکپ۔ اگر اینچو مردمان دیگه تو کجاش داتگ تا؟ نادم پہ گوشتن سرحال نبیتیں شمبل۔ من تئی ڈولیں ابدالاں وتی زامات نکنوں۔ برو پہ وا دگہ راہے در بگیج۔ شی منتوارم، واشے چہ من رو۔ ناکو جان نشتگے، منتوارم۔ واشے چہ من رو، منتوارم۔ سلام رسینه۔ من چیه زان چوشه بی؟ هنو اترا پہ درد مکن۔ خوبه تی جن سالم۔ نورس، من رو پاننگ من مات پسان کاهدو۔ کاکا، کاکا، بیا لیب کنیں۔ دلا بدار، من برنامہ بلوچی گوش کنم گڑا۔ بیا، بیا نا، بیا، بیا۔ وتی گوشا گو رادونا کہ گو دستا گو زگا گوازی کن، دلسیاہی مکن۔ دلسیاہ؟ کئے دلسیاہ کو؟ شی مشکان نوشتہ، درسانی وانتہ؟ درسان لکتہ، رند چنای میں مکتب دوریگے۔ شمبل گو چوکا لیب کن، اینچو دلسیاہی مکن۔ تو ہمے کپتگ ہمے رادون توکا ہچ حالیت نبیگے۔ تو پچو چوشیں چوکی نادل سریں بیتے؟ اوہو، شما ہچ مردم نیلی۔ بیارش۔ دمن اول کن۔ شروع بنگیج گو اللہ ناما، پاکیں پروردگارے کہ گہترین نعمت مارا نصیب۔ لیب کنی؟ نعمت صحت و سلامتی جان، نعمت و گنج ایمان۔ سلام علیکم، حرمتدار براس و گہاران۔ سوت و؟ بزو، من تر گوشم رند بازی کنیم، برنامہ گوش دارو، تو ویل کن نمن ہوش برتا۔ منتوارم چہ وتی عزیزیں ہمکاراں کہ اے گزارشش گپتگ ات و پہ ما دیم داتگ ات۔ انچو کہ گزارش تہا شما دیست، از مروچیگیں بلکہ مئے جہاد، مروچیگیں مسترین کاری کہ ما توانیں بکنیں پہ وتی جند و وتی چاگرد و جامعہ یا درس وانگ انت، چہ جنین چہ مردین، زیگ عزیزانی بوتگن کہ رپتگن جنگش کتگ و آزادہ بوتگن۔ مروچی مئے و شمئے جہاد درس وانگ انشاءاللہ۔ دو عزیزیں مہمان گوں ما ہور من ترا شو ہبر مکن۔ انت۔ اے بہرا دو عزیزیں شاعر کہ گوں آیاں ہم دیوان گپ بزنیں۔ من دستبندی کنوں کہ وت وت معرفی کناں۔ اڑے دیدگ، بیا شیب زور بر درا۔ دیدگ کجے؟ شی مردم من برنامہ بچاری۔ و در خدمت شما۔ سلامت بید۔ بانک۔ پند لوح و قلم، منم شریفه حسنزی هستم. سلام عرض کنیں خدمت شما و امیدوارم شما جان سالم و شما دل شاد ببیت۔ منتوارم چہ شما کہ گوں ما ہور و ہمراہ ات۔ یاسین، چہ خبر؟ بس کنه، بیا ہپیت کنو۔ جاہانی استانی کہ من وت ہر رو من چاروں کہ برنامہ کدی شروع بی تو ہبر کنه، نه من بچاروں۔ بمپور، الحمدللہ، بمپور، خدمت مبارک شما۔ حقی ہبر ہمشیں تاکہ ما نوں دام برتا۔ یک دو روچا من وتی گوہارا یا پکائیں جوابی بدیاں۔ آ گو شمبل نیمگا چہ من ناامیتاں۔ واجہ، چہ ہما اولا روچا من گو شمبل شر نبیتے۔ من پہ تو من مات، درستی مردم یا پیم نہ، لہتی زانہ چی بکنہ، وت کار دنبا روہ، چو شاہی دابا۔ لہتی نزانہ، باید یکی آیانو بگوشی، چی بکن، چی مکن۔ چو شمبلی دابا۔ شمبل برنامہ ریزی لوٹی، یکی لوٹی آئی واسطہ برنامہ ریزی بکن، آیا بگوشی چی بکن، چی مکن۔ یعنی تو گوشے شمبل کار دندائی مردمی؟ ہاو، آئی کہ ہر روچ پہ شہری شیپی، بزان کہ بیکاری مردمی نہ۔ بچار من چوک، من ترا جوستی کناں کہ تئی لوٹے یا نہ؟ چی بگوشاں؟ آ منی تیری زات کن۔ ہاں، من زانوں، آیا منا سک دوست بی۔ من زانوں آ تئی واسطہ میری، یہ درست زاننتے۔ منا ہبرے نیستیں۔ ہرچی شما بگوشیں۔ واجہ ہنو شمور وارد دیر جم بوتے۔ برو پہنہ گوہار، گوہار زات کیت، آیانو صحیح بکن۔ انگا باز مانتا۔ باز باز منتواراں واجہ ساسان کہ یہ موہ دا مارا ما بیایں پیرزآباد، مروچی روچ تعاونیں و پہکیں ملک مردمانا من تعاون روچا مبارک باد گوشاں۔ واجہ شما بگوشے کہ شمی کار چی ایں، شمی نام کئے و شمی تعاونی بارہ شما را خبری ہستیں؟ منی نام پناہ و روچ تعاونی روچ تمام گوشداروکاں و تبریک و مبارک باد گوشوں۔ منی کار رئیس تعاون روستای پیروزآباد و کنتی روگنی کودی سمی یارم په قیمت ارزانی در اختیار مردم. ماشاءاللہ، ماشاءاللہ۔ واجہان، من شما را روچ تعاون پدا مبارک باد گوشاں۔ آقا منتوار شما۔ خواهش کنم۔ واجہ تی منتواریں۔ شما را کاری چیزی بی زاہدان ما خدمت آئیں شمی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ قربان شما، خدا۔ خدا۔ واجہ صاحب کنی، واجہ خبرنگار۔ سلام علیکم۔ سلام۔ جوڑ واجہ؟ چطور واجہ؟ ڈاڈے سلامتی؟ سلامت۔ سلامت بی۔ من چنکہ گلم شما رو دیسته۔ شما گزارشگری؟ بله۔ پہ کجا گزارشگری؟ پہ صدا و سیما۔ شنگ بن شما؟ بله کہ شنگ بن۔ شما چطور کا شنگ کنن؟ چطور کا کہ ما دینش ودا، ودا شنگ بن تے صدا و سیما شبکه قسمت پخشش دین واجہ۔ ہاں؟ ہاں۔ مروچی چطور ادا یاتگی؟ مروچی روز تعاونه۔ ما آتکیں ادا کہ چہ تعاونی گزارش بگریں واجہ۔ واجہ، یہ جست من شمار کنو، من باز حب و واہگ ای کار بکنو، من توانو؟ پچے نتونے؟ ما ہنی مئی شبکه استانی خبرنگار لوٹی کہ اینچو راگاہ ما میاییں پیرزآباد۔ تو وت ہم دو گزارشان بگر دیمش بدے۔ شما واجہ ساسان ہم جاہ یاری؟ بله، بله۔ ہمکار واجہ۔ من گڑا شما وت شمارے بلیک کے بدے و ساسان شمارے ندرو۔ برے من ماشین تی در برے۔ سر سر جنا، پہ منزلا، جاہے رواں، جاہے کپاں۔ سر سر جنا، پہ منزلا، جاہے رواں، جاہے کپاں۔ من پہ امیت و آہگاں، من پہ امیت و آہگاں، سر گپت۔